ناظرین آداب خبرن ہند بلٹن ہے حاضر گڑ خاص خاص خبرن پیٹ اخ نظر سامبا ضلع مز وہ سڑک حادثہ وادی سے تعلق تھون ول پانچ نفر جام بحق مرن والن مز اکی عیال چور نفر شامل ملکس اندر کووڈ کس صورتحالس مز ڈاکار بہتری دہ دش کن مثبت معاملن مز واریہ کمی درج یوکرین قائم یورپ کے ساروی کھوت بڑس نیوکلیائی پلانٹس پہ روس کنٹرول فوجی کاروائی بند کرنو کہیا عالمی لیڈرن ہند روسس پہ زور تو ایف اے ٹی ایفن پاکستان گری لسٹس مز برقرار تھومت ون خبر تفصیل سان لیفٹنٹ گورنر منوج سنہن ون مز وزیر اعظم نریندر مودی سندس قیادتس مز بھارت طبی خدمت ہندس شعبس مز عالمی معیار بنان انڈین سوسائٹی آف نیفرالوجی ہز ستوہمہ سالانہ کانفرنس سے خطاب کران وون تمو بھارت سائنس ٹیکنالوجی صحت اختراع کن شعبن مز نو میل کن پراوان تمو وون بکوچن ہندین ماہر ڈاکٹرن ڈائلسس ایکسپرٹن تو ٹرانسپلانٹ فزیشن پزن تحقیق کن شعبن مز نو وت تلاش کرنے تمو وون آتم نربھر بھارت کی بدولت سے فارما انڈسٹری مز قابل ذکر تبدیلی یوان تمو وون جموں کشمیر کس طبی خدمت ہندس نظامس مز سٹھی اصلاح کرنا آمت تمو وون مزید گامی علاقن مز پبلک ہیلتھ کیئر ڈانچے مزید مستحکم بنانے یوان سامبا ضلع مز سپد صبحس اکس ووق سڑک حادثس مز اننت ناگ تو کلگم ضلع سی تعلق تھون ول پانچ نفر جام بحق یل زن اخ شخص زخمی گو مار سپد مت ژون نفرن ہند تعلق اکس عیالس ست یہز پہچان گلزار احمد بٹ تس آشن زون بیگم یہز کور مسرت نیچو محمد اقبال سندرنگ سپزمت یم چوشون ہند تعلق اننت ناگ ضلع کس براہ علاقہ ست یل زن مار سپد متس بیس نفر محمد اکبر سند تعلق قاض گنڈس ستھ ذریعہ مطابق آو یہ حادثہ تمہ وز پیش یل سامبا پہ ادھمپور اخ انووا گڑ جمورا مانسرس نزدیک ڈرائیور سند کنٹرول نبر گھت تقریباً زہت میٹر سرنی کھائی مز لائن آئے حادثہ پتے وت مقامی لوگ تو ضلع پولیس سامبا واردات چہ جائے تو واتنوک زخمی تو لاش ضلع ہسپتال سامبا یت قانونی کاروائی پور کر پتہ لاش وارسن حوالہ کرنا آئے زخمی نفر سن پہچان اننت ناگ کے ثاقب احمد ڈرائیور سندرنگ سپزمت حادثہ خبر یتھے براہ اننت ناگ وز تو تت ووت ہوئی تو علاقہ پور آبادی اس تم کن سینن دگ دیوان حادثہ خبر پتہ سپز پور علاقس مز عام زندگی تہ متاثر نیشنل کانفرنس صدر ڈاکٹر فاروق عبداللہ نائب صدر عمر عبداللہ تہ ات حادثس پہ دکھ تو افسوس بومت تو چھ وارسن ست ہمدردی بومت پارلیمنٹ ممبر حسنین مسعودی تہ پارٹی ہندو دمو لیڈرو تہ ات حادثس پہ دکھ تو افسوس بومت ہپور نگری نالو کپواری اکس حادثس مز ٹپر ڈرائیور فیاض احمد ڈار مار سپدمت یہ حادثہ سپود تمہ وز یل سیکہ ست برت اخ ٹپر ات نالس مز دب پھیور حادثس متعلق پولیسن معاملہ درج کرت تحقیقات شروع کورمت ملکس مز دہ کھتوں دہ کووڈ صورتحال بہتر سپدان تو ون دہ دش بنیاد پہ کم معاملہ درج سپدان رات پہ سپد ملکس مز پانچ ساس نو شیت اکوہ نو کووڈ معاملن ہند تصدیق صحت وزارت مطابق بلے ات وقت دوران کہہ ساس کھت زیادہ کووڈ مریض تو اس پر ملکس مز صحت یابی ہند شرح ارنمت اشاریہ پانچ فیصد ووتمت ونس تام کلہم پہ ژور کرور تروہ لچھ کووڈ بیمار بلیمت تو ونس تام ملکس مز ستستھ کرور کنوہ لچھ کھت زیادہ کووڈ ٹیسٹ کرنا آمت ات دوران کووڈ مخالف ویکسینیشن تحت ونس تام اکھ ہتھ ارستھ کرور پانچوجا لچھ کھت زیادہ ڈوز دن آمت أڈجی ہسپتال بردلی سری نگر رات شام ثیر نار لگنے کن ہسپتال چہ پرانی عمارت ہند ہیرم پور پور پاٹ دودمت یمہ کن تھیٹر بلاکس فیکلٹی تو کیچن وارڈن نقصان ووت نار لگن پتہ آئے ہسپتالس مز داخل مریض نبر کڑت دمن ہسپتالن مز منتقل کرنے ات دوران کور کشیر ہند صوبائی کمشنر پی کے پولین از ہسپتال دورے امہ علاوہ اس صحتک ڈائریکٹر ڈاکٹر مشتاق احمد دراتھر تہ واردات چہ جائے موجود جموں کشمیر عوامی آواز پارٹی سری نگر برزلی أڈجی ہسپتال دزنس پہ افسوس بومت پارٹی ہند اک پریس بیان مطابق لگ پارٹی صدر تو سیکرٹری سان پارٹی ورکر نارج خبر بوجھتے امداد تو بچاؤ کاروائی مز خبر ہند سلسلہ جاری گوڈی وقف سوچئے اگر اصل زندگی میں ایسے حالات ہوں کتنی مشکلیں ہوتی ہیں لیکن شکر ہے بینکنگ کے لیے نہیں اگر آپ 70 سال سے زیادہ کے یا معذور ہو تو بینک آپ کو کچھ ضروری بینکنگ سہولتیں گھر بیٹھے دے سکتا ہے آر بی آئی کہتا ہے جانکار بنی چوکنے رہیں
خبرن مز تہد خیر مقدم سری نگر میونسپل کارپوریشن میئر جنید عظیم متون کر آج میر بحری ڈل علاقہ دورس دوران جشن میلاد حضرت امام حسین علیہ السلام مز شرکت ام مجلس سن ساز اس اکس پرائیویٹ تعلیمی ادارس مز کرنا آمت ات موقع پہ بغراوی میئرن دہمی جماعت سندس امتحانس مز بہتر کارکردگی ہاون والن مز سرٹیفکیٹ سیاحت کلچر سیکرٹری سرمد حفیظن تل آج گلمرگ مز ٹورزم سعلق تاون والن باپت کیپیسٹی بلڈنگ پروگرامس دس ات موقع پہ وون تمو یت پروگرام منعقد کر مقصد سیاحت ست وابستہ نفرن یہ زانکاری دن تم کت پہ ہیکن کووڈ رہنما خطوطن پہ عمل کر پنہ سرگرمی جاری تھوت پروگرام اہتمام اس کشمیر یونیورسٹی ہند سیاحت شعبہ تو سیاحت مرکزی وزارت اکوٹ کورمت سیکل ڈیولپمنٹ محکمہ پرنسپل سیکرٹری اصغر حسن سامنن کور آج کرشی وگیان کیندر بنڈپور کس دورس دوران ات پالی ہاؤسس مز مختلف سبزی وونچ عملی ہند معائنہ ات دوران دس ات موجود تکنیکی عملن تمن نوین تکنیکن متعلق زانکاری پرنسپل سیکرٹرین کور ڈگری کالج بنڈپورک تورہ تو تلک ات براؤزنگ سینٹرس دس یل زن منگنی پور پہ ڈگری کالجس تام زیر تعمیر سڑکی تائزہ ہتک تمو کر پالی ٹیکنک کالج بنڈپور طالب علم ست خیال باوت روک ات منی سیکٹریٹ بنڈپور اخ بون کل پتہ ہوت تمو سینئر افسر ست اکس میٹنگ اندر مختلف سیکٹر مز سپدان پیش رفتس جائزہ تہ پاو چتس اصغر سامون بنڈپور ترقیتی کامین ہز نگرانی ہند انچارج سیکرٹری تہ باضابط کرت ڈیزاسٹر مینجمنٹ سیکرٹری ناظم زئی خانن ہز آج ویسے مائگرنٹ ٹرانزٹ کیمپک دور کرت تت تعمیر سپدان رہائشی کواٹرن سام تمو دعمیرتی ایجنسی کواٹرن ہز تعمیری کم جلد مکمل کرنے ہدایت تمو و سرکار باضابط کری پالسی پہ ڈٹت تو مائگرنٹ ملزمن ان جلدی رہائشی سہولت فراہم کرنے نیشنل کانفرنس کے جنرل سیکرٹری علی محمد ساگرن جموں کشمیر کس موجودہ صورتحال پر تشویش باوان وون تہذ پارٹی روز عوامی مسلن تو مشکل اند بور دن باپت ہمیشہ آواز تلان پارٹی پریس نوٹ مطابق کر تمو ان خیالن ہز باوت آج پارٹی ہیڈ کوارٹرس پہ مختلف علاقوں پہ آمتن عہدہ دارن تو کارکنن تقریر کران ات موقع پہ آئے پارٹی عہدہ دارو تو کارکنو طرف متعلق علاقن ہند مسلہ تو مشکل وتلو ات دوران اس پارٹی ہز زنانہ ونگی ہند صدر نشین شمیمہ فردوس تو کی دم لیڈر موجود عوامی نیشنل کانفرنس کے سربراہ بیگم خالدہ شاہن سری نگر جامع مسجد نمازن باپت یل تراونے کے فیصلہ خیر مقدم کورمت پنس اکس بیان مز تمو ونمت امی فیصلہ کن میلے وادی ہند لکن اعتماد زیننس مز مدد تمو ایل جی انتظامیہ اپیل کرمت لکن ہز سماجی تو جمہوری ومیز پور کرنے خاطر گھے کت بات ہز عمل شروع کر عالمگر بازر سری نگر پیو آج تمہ وز ٹریفک دن گھن رکاو یل ات شکاوت چیز لبن آو ات دوران ووت پولیس تو بم ناکار بنا وول سکاڑ اور تو آو یہ چیز تلت ناکار بنا انجمنی شریف شیانن پشاور پاکستان مز جامع مسجد اندر سپدمتس خودکش حملس پہ دکھ تو افسوس بومت انجمن صدر آغا سعید حسن الموسوی الصفین امہ حمل شدید لفظن مز مذمت کرم تو چھک ات حملس مز مار سپدمت نفرن خراج پیش کورمت تو چھک دکھ لد عیالن ست تعزیت بومت ات حملس خلاف کور آج انجمن کیو کارکنو ضلع ہیڈ کوارٹر بڈگام اخ احتجاجی مظاہرہ تہ ہرن گاندربل نوجوان اس حال انہدامی مہم دوران خودکشی ہندس واقعس مز زخمی سپودمت اس آج سکم صور زخمن ہز دگ نبتان کن فوت سپودمت تہ چتس عامر احمد ناوک ام نوجوان اس زم فروری گنڈ رحمان اخ کمپلیکس منظم کرنس دوران پنس پانس نار دتمت یت اندر سہ سخ زخمی سپودمت اس جموں کشمیر چیمبر آف کامرس اینڈ انڈسٹریزن ومید بومت سرکار کری یت تجارتس نو زو زیت تراونے باپت سنجید اقدام آج سری نگر اکس پریس کانفرنس دوران وون ایسوسیشن صدر شیخ آشکن زم سوت ان ستی گھن یت کس سیاحتی سیکٹرس پوچھ دن باپت ڈائریکٹ فلائٹن ست قومی وقت ٹریفک کس بلا خلط ان گھنس قابل بنانے یین تمو کور سری نگر پہ جدہ خاطر سید سیود حج تو عمرہ وڈو شروع کر خصوصی پیکیج تہ مطالبہ شار شالی پاپرا آو صوفی بزرگ وہاب خار المعروف وہاب صوبن ورس جوش و جذبہ سان منہ ات سلسلس مز آو اک خصوصی دعیا مجلس ہند سانز کر زن واریہ سکالرو امس صوفی بزرگ سن کمالات گاشرو ورسس مز کر بڑس تعداد مز لوکو شرکت
جے اینڈ کے سیمنٹس ایمپلائز ایسوسیشن ست منسلک جے اینڈ کے سیمنٹس ریٹائرڈ ایمپلائز فرنٹن سرکارس مطالبہ کورم تہذ حالت نظر تل تھوت گھ جے کے سی ایل کن ریٹائرڈ نفرن ہند مسلہ ازلا یون اکس پریس بیانس مجھ فرنٹن ووم زا کنوہس مجھ جے کے سیمنٹس لمیٹڈ بند کرنے ان کے فیصلے سم نفر ساروی کھت زیادہ متاثر سپد مت روسن یوکرینس مز زیپورزس نیوکلئی پلانٹ اس یورپک ساروی کھت بوڑ نیوکلئی پلانٹ کنٹرول حاصل کورمت امہ برہ نیوکلئی بجلی اسٹیشنس اندر پھٹمت یوکرین ورم یہ بام لوائے روسی فوجن حکمہ مطابق یہ پلانٹ محفوظ عالمی لیڈرو روسس پہ الزام لگوم سہ پور برعزم باپت خطر پید کران اد دوران روس چہ بچاؤ وزارت اعلان کورمت زیریو پول تو ولنو ووکا شہروں پہ آب انسانی کوریڈور روس کے مقامی وقت مطابق آج صبح 10 بجے کھولنے روس چہ مقامی خبرن سہ ایجنسی بچاؤ وزارت سند حوالہ خبر دمت تمس یوکرین فورسز ست انخلا چین وتن پہ اتفاق سپودمت یس جنوب مشرقس اندر ان دون جان پہ لکن نیر دن یہ پیرسس مز واقع مالی کاروائی متعلق ٹاسک فورس ایف اے ٹی ایفن پاکستان گری لسٹس مز برقرار تھومت تو چون پاکستان ورم سہ کرین ژور دار جائز بنانس متعلق پیچیدہ تحقیقات مقدمہ چلان عملی پہ کم عملی پہ ٹورمس مارچس تام جاری روزن ولس ایف اے ٹی ایف کیوک ژون دہن اجلاس اند واتنس پہ آؤ یہ فیصلہ نن تہ پاؤ تتس پاکستان زا اردہ پہ گری لسٹس مز تھونا آمت گلمرگ فوج طرف ترین دن گلمرگ مل زوہ جاری ملس مس آج فوج کے 15 کورک جنرل آفیسر کمانڈنگ لیفٹنٹ جنرل ڈی پی پانڈے خاص مہمان یہ زن بالی ووڈ مشہور اداکارہ نیلم کوٹھاری تو اداکار تو ہدایت کار سمیر سونی موجود فیسٹول دوران مقامی فنکار تو پنہ صلاحیت ہاوان یہ زن ایڈوینچر سپورٹسک مختلف مقابل تو منعقد کرنا ات موقع پر دس بالی ووڈ شخصیتوں کشیر خاص پہ گلمرگ دنیا ساروی کھت خوبصورت جائے قرار فوج کے 15 کور جی او سی این ون فیسٹول مقصد مقامی نوجوان ہز صلاحیت بتلانے باپ پلیٹ فارم فراہم کر سیاحت وت بو دن جموں کشمیر ویٹ لفٹنگ ایسوسیشن ہند اہتمام سپز آج گندن سٹیڈیم راجہ باغ سری نگر ڈسٹرکٹ ویٹ لفٹنگ چیمپئن شپ زاکوہ زتوہ منعقد ات چیمپئن شپ مز کر 53 کلو زمرس مز سعید احتشام 68 کلو زمرس مز اذان احمد گنائی 67 کلو زمرس مز داود فاروق 67 کلو زمرس مز فیضان ارشد 81 کلو زمرس مز محمد انظر بٹن تو 77 کلو زمرس مز توحید عرفان گوڈنچ پوزیشن حاصل ات موقع پہ دوردرشن سری نگر ڈائریکٹر نیوز قاضی سلمان خاص مہمان سند حیثیت موجود تمو بغرائیو چیمپئن شپ مز بہتر کارکردگی ہاون والن مز انعام ماسکوس مز منعقد کرنا آمت وشو سٹارز بین الاقوامی چیمپئن شپ مز سن سند میڈل زینن واجن واجی سی تولو تھاون واجن سادیا تارکس آو آز سری نگر مائع برت استقبال کرنا ات سلسلس مز آو آز ڈسٹرکٹ وشو ایسوسیشن سری نگر طرف گندن سٹیڈیم راجہ باغ اک تقریب ہند سز کر کینچن گھنٹن بند روزن پتہ سری نگر جم قومی وتہ پہ آج دوپہرس گاڑین ہند گھن بحال کرنا آمت وت اس پینتھالس نکہ پس وست ان کن صبح 5 بجے گاڑین ہند پکنہ باپت بند کرنا آمت سن نمائندن خبر دمت قومی وت بند سپدن کن آو کج گنڈ تو نگروٹا بائی پاس جمی زبردست ٹریفک جام وچنے ات دوران آئے اے ڈی جی پی ٹریفک سند مطابق موسم تو سڑکی ہز حالت ٹھیک روزن کی صورتس مز پگہ سری نگر جم قومی وت پہ گاڑین دشوی طرف پکنک اجازت تو اخرس پہ موسم متعلق زانکاری موسمیات محکم کی پیشگوئی مطابق وادی مز پگہ شام تام کن کن جائیں سوت سوت رود یا شین پینک امکان سری نگر اس آج دہک زیادہ کھت زیادہ درجہ حرارت 14.7 ڈگری سیلسیس یل زن پتم رس ہند کم کھت کم درجہ حرارت 4 ڈگری سیلسیس ریکارڈ کرنا آو جمی آو آج دہک زیادہ کھت زیادہ درجہ حرارت 14.6 ڈگری سیلسیس تو رس ہند کم کھت کم درجہ حرارت آو 10.5 ڈگری سیلسیس ریکارڈ کرنا ات سو خبرن ہند یہ بلٹن اند مزید خبرن ہند تفصیل زانہ باپت ہوں تھی سون ٹویٹر ہینڈل تو فیس بک پیج لاگ ان کرم علاوہ خبر یوٹیوبس پہ تستاب دی اجازت خدا حافظ